سرخط خبرها شمار اهالی تاجیکستان به 10 میلیون نفر رسید. کمیته دین برای تشخیص افراطگرایی ژورنالیستان مراجعت نرسیده است. و تاجیکستان می‌خواهد زن و فرزند جنگجویان تاجیک را از سوریه برگرداند. سلام بیننده های عزیز، امیدوارم خوبید. آغازی هفته نو را برایتان شاد باش میگویم. برنامه نوید بامدادی را از دوشنبه تقدیمتان میکنیم و امروز 25 ایول است. مقامات تاجیک خبر دادند که ساعت 12 روز 23 ایول در دوشنبه طفل تولد شد که اهالی تاجیکستان را به 10 میلیون برابر کرد. او را فردوس نام گذاشتند. این طفل در تولدخانه رقم 2 پایتخت به دنیا آمده است. پدرش مهاجر مهنتی بوده است. والدین نوزاد فریدون باروتا و مغفرت شاکرova ساکنین ناحیه شاه منصور پایتخت هستند. با این خانواده حکومت در پایتخت منزل 3 حجرگی تقدیم کرده است. کاربران در شبکه‌های اجتماعی حساب طفلی که اهالی را به 10 میلیون رساند عادلانه نمی‌دانند. با گفته آنها نوزادانی که اهالی را به 7, 8, 9 و 10 میلیون رساندند همگی در شهر دوشنبه تولد شدند که شبهه برانگیز به نظر می رسد. همچنین وزارت تندرستی و آژانسی امور تاجیکستان که این خبر را پهن کردند نگفتند که بر پایه چی معیار و حساب محض این نوزاد کودکی 10 میلیون نومین شمرده شده است. کاربران میگویند به احتمال زیاد در ساعت 12 روز 23 ایول در شهر و ده تاجیکستان چندین طفل به دنیا آمده است و مقامات بر پایه چی محض این خانواده را انتخاب کردند. شمار اهالی تاجیکستان در حالی به 10 میلیون رسید که حکومت در سال 2000 به این طرف سیاست تنظیم عائله را پیش گرفته است. کمیته دفاع از خبرنگاران از مقامات تاجیکستان خواسته است که دلیر امام علی، عبدالله غربتی، زوقبک سید امینی، عبدالستار پیر محمدزاده را آزاد کنند. مقامات آنها را به اتهام‌های گوناگون از جمله همکاری با سازمان‌های ممنوع دستگیر کردند. نزدیکانشان ساخته و بافته می‌دانند. اظهارات کمیته دفاع از حقوق روزنامه‌نگاران آخر هفته گذشته نشر شد. گلنوزه سعید هماهنگسازی سازمان برای کشورهای آسیای مرکزی و اروپا گفته است 4 خبرنگار ناعدالتی‌های اجتماعی را بازتاب می‌دادند. با گفته گلنوزه سعید به افراطگرایی متهم شدن آنها شبهه‌آور است و ترس را از موج نوی سرکوب مطبوعات در تاجیکستان به میان آورده است. مقامات بجز از اعلان اتهام‌ها درباره پرونده روزنامه‌نگاران شرح نمی‌دهند. علاوه بر این پرونده دلیر امام علی مخفی است. جزئیات پرونده ها با جامعه و رسانه ها پورا روشن نیست. ضمن صبح امروز سلیمان دولتزاده رئیس کمیته دین ضمن نشست خبری گفت به آنها برای تشخیص نوشته فیسبوکی مقاله یا مکاتبه این روزنامه‌نگاران مراجعت نشده است. اما رئیس کمیته دین افزود که تشخیص افراطگرایی تنها مربوط به این کمیته نیست. او شرح داد که اگر نوشته هر نفری که در آن محتوایش ادبیات دینی یا مفهوم دینی داشته باشد در این صورت برای گذراندن تشخیص به کمیته مراجعت می شود. واکنش به بازداشت و بازپرسی پی همه ژورنالیستان و بلاگرها در شبکه‌های اجتماعی اساساً منفی بوده. کارشناسان باور دارند که این واقعه ها باعث پست شدن آبروی تاجیکستان در سطح بین‌المللی می گردد. تاجیکستان می خواهد صدها زن و فرزند جنگجویان تاجیک را از سوریه برگرداند. وابسته به این مسئله سفیر تاجیکستان در کویت زبیدالله زبیدزاده روز 21 ایول در شهر دمشق پایتخت سوریه با مقام‌های بلندپایه این کشور از جمله با نایب پرزیدنت ملاقات داشته مسئله به وطن برگرداندن صدها شهروند تاجیک را بررسی کرده است. بنا به اطلاع رسمی وزارت کارهای خارجه تاجیکستان روز 21 ایول زبیدالله زبیدزاده در دمشق با معاون پرزیدنت سوریه اوید به مسائل امنیتی راهبر دفتر امنیتی ملی کشور گنرال علی مملوک و معاون یکم وزیر کارهای خارجه و مهاجرین جمهوری عربی سوریه بشار جعفری از جمله مسئله برگرداندن شهروندان تاجیکستان به وطن از اردوگاه‌های سوریه را در میان گذاشته است. مقامات تاجیکستان چند سال باز تلاش دارند تا زنان و فرزندان جنگجویان تاجیک را به وطن برگردانند.
моҳи апрели соли 2019 бо талошҳои сафир Зубайдулло Зубайзода 84 кӯдаки тоҷикро ба Тоҷикистон баргардонданд. ба иттилои вазорати хориҷаи Тоҷикистон чанд сол боз беш аз 260 зану кӯдаки тоҷик дар ордугоҳҳои Алҳавл ва Ар-Равҷи Сурия қарор доранд. ҳомиёни ҳуқуқ вазъи занону кӯдакони асир дар ордугоҳҳои Сурияро хеле бад мегӯянд. муфаттишон дар Тоҷикистон ҳуқуқ пайдо карданд ки минбаъд онлайн ё фосилавӣ шоҳид ё ҷабрдидаро бозпурсӣ кунанд. тағйирот дар ин бораро ба кодекси мурофиавии ҷиноятии Тоҷикистон ахиран Маҷлиси Миллии Ҷумҳурӣ бо роҳбарии Рустами Эмомалӣ қабул кард. Дилшод Раҳмон узви Маҷлиси Миллӣ дар шарҳи тағйирот гуфт ба моддаи 197 қисми 2 илова гардида тибқи он дар ҳолати берун аз ҷумҳурӣ будани шоҳид ё ҷабрдида пурсиш мумкин аст ба таври фосилавӣ гузаронида шавад. вай афзуд ки бозпурсиҳо бо истифодаи воситаҳои телекоммуникатсионӣ ва поштаи электронӣ ба роҳ монда шуда муфаттиш метавонад пурсиши онлайниро бо иштироки шахсони холис гузаронад. тағйироти мазкур дар ҳолест ки ба иттилои Вазорати корҳои дохилии Тоҷикистон соли равон сабти ҷиноят дар кишвар коҳиш ёфтааст. қатъи таҳсили садҳо донишҷӯ дар як соли охир донишгоҳу донишкадаҳои минтақаи Кӯлобро ба мушкили молӣ рӯбарӯ кардааст. дар як соли ахир донишгоҳи Кӯлоб 2277 ва донишгоҳи Данғара 751 донишҷӯи худро аз даст доданд. бештари онҳо тибқи шартнома таҳсил мекарданд ва ба ин муассисаҳо даромад меоварданд. чуну чарои ин мавзӯъро дар гузориши Маҳмудҷон Раҳматзода бубинед. тарки таҳсил кардан ё ихроҷ шудани онҳо буҷаи муассисаҳои таълимиро миллионҳо сомонӣ коҳиш додааст. танҳо як донишгоҳи технологӣ ва менеҷменти инноватсионии Кӯлоб аз ҳисоби донишҷӯёни шаҳрномавӣ ҳудуди 2 миллион сомонӣ зарар дидааст. хориҷ 615 нафар хориҷ доштем. 474 нафаршон шаҳрнома буданд, боқимондаш буҷаи буданд. аз ҳисоби донишҷӯе ки шаҳрнома қатъи буданд, тибқи шаҳрнома таҳсил мекарданд, қариб 2 миллион сомониро тахмин. хеле зиёни калон. дар як соли ахир донишгоҳи Кӯлоб 2277 ва донишгоҳи Данғара 751 донишҷӯи худро аз даст додаанд. бештари онҳо тибқи шаҳрнома таҳсил мекардаанд ва ба ин муассисаҳо даромад меовардаанд. сарони донишгоҳҳо мегӯянд ки коҳиши донишҷӯён дар солҳои гузашта ба мушоҳида нарасидааст. коршиносон сабаби ихроҷ ё партофта рафтани донишҷӯёнро аз донишгоҳҳо дар боло рафтани нархи шаҳрнома ва тағйири қонуни хидмати ҳарбӣ медонанд. пинҳон набуд ки бештари хонаводаҳо фарзандони худро барои раҳоӣ аз артиш ба донишгоҳу донишкадаҳо дохил мекарданд. билоли Шамс хабарнигори маҳаллӣ мегӯяд ки дар як соли ахир ҳатто мушоҳида кардааст ки хонандагон баъди хатми мактаб аз таҳсил дар донишгоҳ дида муҳоҷиратро афзалтар медонанд. аз рӯи таҳлили коршиносову чизое ки мисол сарчашмаҳое ки мисол омӯхту ма хондум вай баррасӣ кардем, ду паҳлӯро ба он метиҳанд. як паҳлӯш аслан уне буд тағйирот қонун дар бораи даъвати аскарӣ, ҷавонписаро ба даъвати аскарӣ буд. бештари донишҷӯҳо рафтанд то зангириро мужадам мисол лоиқ диданд. ин аксҳоро донишгоҳи Кӯлоб нашр кардааст. гуфта шудааст ки хатмкунандагони ин муассисаанд. дар миёни аксу наворҳои пахш шуда як ё ду писар мушоҳида мешавад. коршиносон мегӯянд раванди хориҷшавӣ оянда бештар мушоҳида шуда шояд бо баста шудани чанд факулта ва донишгоҳҳо сабаб гардад. масъулини Тоҷикматлубот зимни як нишасти хабарӣ эълон доштанд ки нархи пиёз кай арзон хоҳад шуд. ҳоло дар бозорҳои кишвар нархи 1 килои он қариб 8 сомониро ташкил медиҳад. ҳусайн Эдиев роҳбари ҷамъияти Тоҷикматлубот пешгӯӣ кард ки нархи пиёз дар фасли зимистони соли ҷорӣ поин меравад. ба гуфтаи раиси ҷамъият чунин пешгӯӣ дар асоси натиҷаҳои таҳқиқоти бозор ва арзёбии талаботи аҳолӣ ба ин маҳсулоти кишоварзӣ пешгӯӣ карда шудааст. феълан сокинон барои 1 кило пиёз ҳудуди аз 6 то 8 сомонӣ пардохт мекунанд. идf иллати болоравии нархи пиёзро ба афзоиши ҳаҷми содироти ин зуръати кишоварзӣ рабт дод.
ضمناً همین دوره سال گذشته پیاز در بازارهای کشور نه بیشتر از 3 سومانی برای 1 کیلو ارزش داشت. سیراج‌الدین اکرامی رئیس بانک دولتی امانتگذاری تاجیکستان امانت بانک از رفتار ساکنان در مورد اداره‌کنی پس‌اندازهای قرضی خود اظهار نگرانی کرد. او هنگام نشست مطبوعاتی در دوشنبه گفت اول میزاجان شکایت می‌کردند که در بانک‌ها دلار را دسترس کردن نمی‌توانند، حالا اظهار ناراضگی می‌کنند که در بانکمات‌ها سامانی نیست. با گفته اکرامی یکی از سبب‌های اصلی کمبود پول ملی در ماه‌های اخیر در آن است که مردم پس از پایین رفتن قرب پول آمریکایی به طور عمومی پس‌اندازهای دلاری خود را به سامانی عوض کردند. وی تاکید کرد که در نیمه اول سال جاری حجم پول ملی در معاملات در مقایسه با همین دوره سال گذشته 2.5 میلیارد سومانی افزایش یافته است، ولی با وجود این در کشور کمبود پول تاجیکی مشاهده می شود. رئیس امانت بانک ذکر کرد که امانتگزاران در بانک ها نیز پس‌اندازهای دلاری خود را به سامانی تبدیل می دهند. بانک ملی ارزش قربی اسعار خارجی را نسبت اسعار ملی برای امروز 25 ایول چنین تعیین کرده است. بینندگان عزیز، رسیدیم به پایان برنامه. تا برنامه بعدی، خدا نگهبانتان.